وسكتتي يا دلبتي يا دلبو النسين تاكلورك سيد قدسان انت لبركينا دير الزناتي جتا بركينا تنبيكم دير الزناتي جتا هاتك اربي جلت الربسي دير الزناتي جتا نما هلي لما اقولوا برا هذا فاتيتشون بالكتتي وسكتتي سلاهيرونتي اسراب قلتي سلاهيرونتي تاسوسي جتشون جنجل لمسو اني جولي دا برغنا اني انغاي اكايسي تغدو دا انغنا دا بر تهاتي تنتي برنددوت انت اممان تنتي تو برنددوت يجور انت لهاتي برنددوت بلغو فكاتن اتي هاتي تنتي تو بلغو فكاتن بلغو جزيا كان زلا نمبر بلغو فكات بر مان غتاي ربي جچا فودا هيكا هيرونتي بات اللي اجرم رب ما جچا فودا تيني دابو تنتي رتي ولتي سي ايلي جچو تان غيا تا غجته سبي تنتي هادته هيمبن غيا تا غجته بيبتي كان كفر هاده هيمبن جچو يا چيچيت ديرا كام زن تيمبول كيس غارو غوديرا كيسي ما مشانين هليلني كوريس اغورين إيري سغلتمي سغل نمططورا دوئي بدونا ويان إيري سغلتمي سغل نطوطورا طوطمتي برسين كوني سميتي ساتبات كراتي ما سميتي تباتي انا والله دويا والله اورمو دويا سميتي سانا من تبافاتشورا سبحان الله سوان دبده دوغاسيتي سغلت ترجي فايرالي كو كاسي كدنجري غويا